کہ کہیں محبت دی ڳالھ چولی ہے۔ کہیں محبت دی ڳالھ چولی ہے۔ واہ واہ۔ کہیں محبت دی ڳالھ۔ محبت دی ڳالھ۔ سݨسو پتہ لڳسی ساری خوشی۔ واہ۔ یار، تاڑیاں، تاڑیاں۔ کہیں محبت دی ڳالھ چولی ہے۔ ݙکھیں دی ڳنڈھڑی دی ڳنڈھ چا کھولی ہے۔ کہیں محبت دی ڳالھ چولی ہے۔ ݙکھیں دی ڳنڈھڑی۔ ݙکھیں دی ڳنڈھڑی دی ڳنڈھ چا کھولی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میکوں بچیندی ہے گرمی سردی توں۔ میکوں بچیندی ہے گرمی سردی توں۔ واہ واہ۔ اے میݙی کھولی تاں ماء دی جھولی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ، کیا بات ہے۔ کیا کہنے۔ بچیندی ہے گرمی سردی توں۔ واہ واہ۔ اے میݙی کھولی تاں ماء دی جھولی ہے۔ واہ واہ۔ کیا تشبیہ ہے۔ اساں ٻولیندے نہیں کھورے لہجے وچ۔ اساں ٻولیندے نہیں کھورے لہجے وچ۔ اساݙی ٻولی تاں مٹھڑی ٻولی۔ واہ واہ، کیا بات۔ اساں ٻولیندے نہیں۔ سئیں دے مزاج دا شعر ہے۔ اساں ٻولیندے نہیں کھورے لہجے وچ۔ اساݙی ٻولی تاں مٹھڑی ٻولی ہے۔ واہ واہ واہ۔ اساݙے خواہشاں ٻہوں زیادہ ہن۔ کیا کریجے حیاتی تھولی۔ واہ واہ واہ، کیا حقیقت ہے، کیا حقیقت ہے، کیا بات ہے۔ جی، بہت ہی ہیں۔ کیا حقیقت ہے، واہ واہ واہ۔ بہت مہربانی۔ واہ واہ واہ۔ خواہشاں ہر انسان دے دل دی۔ ٻہوں زیادہ ہن۔ کیا کریجے حیاتی تھولی ہے۔ نہ اوندی ڳالھ اچ نظرسی ہولا پن۔ نہ اوندی ڳالھ اچ نظرسی ہولا پن۔ جئیں ڳالھ ٻولݨ توں پہلے تولی ہے۔ واہ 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 واہ۔ بہت سوہݨا شعر، بہت سوہݨا۔ کیا بات، کیا کہنے قبلہ شاہ صاحب۔ میں پیار اچ آکھے، توں میکوں بھاندا نہیں۔ ہائے وئے۔ میں پیار اچ آکھے، ہائے ہائے۔ توں میکوں بھاندا نہیں۔ اوں ڳالھ ایہا ودی مکولی ہے۔ واہ واہ واہ، مکولی ہے۔ میں پیار اچ آکھے توں میکوں بھاندا نہیں۔ واہ واہ واہ۔ اوں ڳالھ ایہا ودی مکولی ہے۔ واہ۔ اساں تاں غیریں کوں نال نیندے ہیں۔ آہا۔ اساں تاں غیریں کوں نال نیندے ہیں۔ اے ساݙی سنگت کیوں ٹولی ٹولی ہے؟ واہ واہ واہ، کیا بات۔ اساں تاں غیریں کوں نال نیندے ہیں۔ اے ساݙی سنگت کیوں ٹولی ٹولی ہے؟ واہ واہ واہ۔ عدیل اپݨی بے غرض یاری وچ۔ عدیل اپݨی بے غرض یاری وچ، اے کینے نفرت دی زہر گھولی۔ واہ واہ واہ۔ کیا حقیقت۔ واہ واہ۔